أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا وقال الله تعالى عز وجل يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون وقال الله تعالى عز وجل يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم وقال النبي صلى الله عليه وسلم النكاح من سنتي وفي رواية فمن رغب عن سنتي فليس مني صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ألا تقبل الرقي سائما بنكاح شريف محمد عربي صلى الله عليه وسلم حضور گواهانو دریو تولو سرو زرو مہر په عوض کې سجاد علي ولدي فضل باید نور کړه هغه سجاد علي تا سائما چې د ترلا لرو د بنکاح شريف محمد عربي صلى الله عليه وسلم حضور گواهانو دریو تولو سرو زرو مہر په عوض کې قبول کړه حضور وایا کنه بیا را باندې قبول لالا تقبل الرقي سائما چې د سائما بنکاح شريف محمدي عربي صلى الله عليه وسلم په حضور د گواهانو د دریو تولو سرو زرو مہر په عوض کې سجاد علي ولدي فضل باید نور کړه سجاد علي تا سائما دختر شیرین خان په بنکاح شريف محمد عربي صلى الله عليه وسلم په حضور د گواهانو د دریو تولو سرو زرو مہر په عوض کې قبول کړه حضور وایا اللهم ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا يا مولانا انك انت التواب الرحيم اللهم احسن عاقبتنا في الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخره اللهم وفقنا لما تحب وترضى خدای پاکا زموږ ورورولي دائم او قائم وساتئ او د هر قسم شر او فساد نه محفوظ او معمول کې پروردګار عالم اتفاق اتحاد نصیب کړي او دا دواړه کډې